نگراں مزن وزیر انوار الحق کاکڑ ءِ سروکی ءَ کابینہ ءِ اولی دیوانے بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان کشت ءُ کشار ءُ قدرتی گواجناں چہ سرچکاریں ملکے۔ ما جناح ءُ اقبال ءِ ویژن ءِ سرا عمل کنیں۔ پاکستان ءِ دیمروی ءَ وتی کرد ءَ ادا کنیں۔ مارا وتی ٹیم ءِ سرا بھیسہ ایں کہ آ جوانیں کردے ادا کن۔ شنگکاری ءِ نگراں وزیر مرتضی سولنگی ءَ گوشتگ کہ گچین کاری کنائینگ الیکشن کمیشن ءِ ذمہ واری ایں۔ اگاں الیکشن کمیشن باندا گچین کاری ءَ بگوشیت، ما تیار ایں۔ گوست ءِ سرکارانی حساب ءَ ما کابینہ ءِ سائز کم کتگ۔ کابینہ ءِ باسکانی سیادی ءَ چہ جتائیں پڑاں ایں، دانکہ ما استیں وتی آئینی ذمہ واری ءَ پیلو کنیں۔ کوہلو ءَ مار ڈنگ جنگ ءَ یک ورنائے سرکاری اسپتال ءَ جوانیں طبی کمک نہ رسگ ءِ سبب ءَ بیران بوتگ۔ آئی ءِ کہول ءِ مردماں بہتام جتگ کہ ڈی ایچ کیو کوہلو ءَ شپ ءِ وہد ءَ ڈاکٹراں وتی ڈیوٹی ءَ ساڑی نہ بوتگاں، اینٹی اسنیک ویکسین ہم نہ بوتگ، چریشی ءِ سبب ءَ مئے ورناہاں بچک بیران بوتگ۔ بلوچستان ءِ پیسریگیں سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ کارپداں مہلوک دلجم نہ اَنت۔ دیمروی ءِ پڑ ءَ آئی ءَ ہچ وڑیں کار نہ کتگ، ناں کہ آئی ءَ منصوبہاں سرجم کنگ ءَ گامگیج زرتگ۔ قدوس بزنجو ءِ دور ءَ مہلوک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ہم گامگیج نہ زرتگ۔ مہلوک ءِ گوشگی کہ آئی ءِ گیشتریں وہد ءَ واب ءَ گوستگ، کوئٹہ ءِ گیشتریں دمگ پرشت ءُ پروش اَنت۔ سبی ءِ محکمہ ریلوے ءِ جہمند گوستگیں دو ہفتگ ءَ آپ ءِ ترمپی ءَ تلوسگ ءَ اَنت۔ ترندیں گرمی ءِ سبب ءَ مسیت ءُ لوگانی تہا آپ نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ دمگ ءِ مردم سلیں ءُ لیگاریں آپ ءِ ورگ ءَ لاچار اَنت۔ کلات ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک تکانسر اَنت۔ گران نہادی ءِ گرودار کنگ ءِ واستہ کس گامگیج زورگ ءَ نہ اِنت۔ پرائس کنٹرول کمیٹی ہچ وڑیں کار ءُ کرد نیست۔ مرگ ءِ سیرے گوشت 750 کلدار، پسے گوشت 1500 کلدار ءُ گوک ءِ گوشت 900 کلدار ءَ بہا بوہگ ءَ اِنت۔ سوراب ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک دو وہدے نان ءِ محتاج اِنت۔ گران نہادی ءِ گرودار بوہگ ءَ نہ اِنت۔ انتظامیہ ءُ پرائس کنٹرول کمیٹی گران نہادی ءِ کنٹرول کنگ ءَ بے سوب اَنت۔ نیزگار ءُ پوریاگر طبقہ ءِ جنجال روچ پہ روچ گیش بوہان اِنت۔ شہداد کوٹ ءَ دزی ءُ ڈنگی ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر اَنت۔ روچ رحمانی ءَ مہلوک ءِ موٹر سائیکل ءُ موبائل فون دزی کنگ بوہگ ءَ اَنت۔ پولیس ءُ قانون ءِ برجاہ داروکیں ادارہ شہر ءِ ایمنی ءِ جاورانی گرودار کنگ ءَ بے سوب اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ دز ءُ ڈنگ ہمک روچ مہلوک ءَ لٹ ءُ پل کنگ ءَ اَنت، بلے کس گندگ نہ بیت۔ جیکب آباد ءَ جماعت اسلامی ءِ چیردستی ءَ تیل ءِ نہادانی گیشی ءِ ہلاپ ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ ملک ءَ سرین پروشیں گران نہادی ءَ مہلوک تکانسر کتگ۔ دومی نیمگ ءَ یکیں ماہ ءِ نیام ءَ پیٹرول ءِ نہاد ءَ دو رند ءَ مزنیں کساس ءَ گیشی کنگ بوتگ۔ سکھر ءَ سینئر احوالکار جان محمد مہر ءِ کوش ءَ ہواریں دگہ یک ملزمے دزگیر کنگ بوتگ۔ دزگیری ملزمانی کچ سئے ءَ سر بوتگ۔ دزگیری ملزم اے ٹی سی ءَ پیش کنگ نہ بوتگاں۔ جان محمد مہر ءِ کوش ءَ 11 نام گپت ءُ سئے ناشناسیں مردمانی ہلاپ ءَ مقدمہ۔ بلوچستان ءِ نگراں سروزیر میر علی مردان ڈومکی ءِ نگراں سروزیر ءِ بستار ءَ منظوری دیگ بوتگ۔ گورنر بلوچستان ملک عبدالولی کاکڑ ءَ اسپیکر ءِ نیمگ ءَ دیم داتگیں سمری ءِ سرا دستخط کتگ۔ اسپیکر ءَ گورنر سہی ءُ سرپدی کتگ۔ پارلیمانی کمیٹی ءَ گوں اکثریت ءَ علی مردان ڈومکی ءِ نام ءِ سرا تپاک کتگ۔ ڈائریکٹر جنرل گوادر ڈیولپمنٹ اتھارٹی مجیب الرحمان کمبرانی ءَ گوادر بلڈرز اینڈ ڈیولپر ایسوسی ایشن ءِ چار ءُ ٹپاسی دیوان ءِ سروکی کتگ۔ دیوان ءَ جی بی ڈی اے صدر احمد اقبال بلوچ ءُ اے دگہ ساڑی بوتگ اَنت۔ دیوان ءَ گوادر ءِ دیمروی، جتائیں ہاؤسنگ ءُ کمرشل سوسائٹیز ءِ دیمروی ءِ کارانی چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ ڈیرہ مراد جمالی ءَ لین ءِ تارانی لوگ ءِ سرا کپگ ءَ چہ پنچ مردم کرنٹ لگگ ءِ سبب ءَ بیران۔ ایس ایچ او سٹی سکندر عمرانی ءِ ردا دمگ شرکی ءَ ٹرانسفارمر سچگ ءَ چہ لین ءِ تار لوگ ءَ کپتگ انت۔ ایس ایچ او سٹی سکندر عمرانی ءِ گوشگ انت کہ لین ءِ تار لوگ ءَ کپگ ءَ گوں کرنٹ ءِ ویل بوتگ ءُ پنچ مردم بیران بوتگ۔ وڈھ ءَ پریکانی تیرگواری ءُ گولہ باری ءَ چہ یک مردمے بیران ءُ زالبولے ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا فریقانی نیام ءَ وقفہ وقفہ ایں تیرگواری ءُ بلاہیں سلاہانی کارمرز کنگ بوگ ءَ انت۔ تیرگواری ءِ سبب ءَ یک دگہ مردم تیر ءِ نشانگ جوڑ بوتگ ءُ بیران بوتگ۔ نیشنل پارٹی ءِ رہشون میر دوران کھوسہ ءِ سرا ارش کنگ بوتگ۔ اے ارش ءَ یک مردمے ٹپی بوتگ۔ ہالانی ردا کوئٹہ ءَ نیشنل پارٹی ءِ مرکزی رہشون میر دوران خان کھوسہ ءِ سرا ارش کنگ بوتگ۔ سلاہ بندیں مردماں آئی ءِ گاڑی ءِ سرا تیرگواری کتگ۔ کلات ءَ فورسز ءِ قافلہ ءِ نزیک ءَ تراکی بوتگ، ہچ جانی تاوان نہ بوتگ۔ بنشون ءِ ردا بلوچستان ءِ ضلع کلات ءَ نیشنل ہائی وے مہلبی ءِ کشا ناشناسیں مردماں فورسز ءِ قافلہ ءِ سرا بمب حملہ کتگ۔ پیسریگیں مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گچین کاری وہد ءِ سرا باں، نواز شریف منی سروکے، من آئی ءِ کارندہاں، ملک ءِ مزن وزیر نواز شریف بیت۔ منی درستاں مستریں سوبمندی ہمے بوتگ کہ من ملک ڈیفالٹ بوگ ءَ چہ رکینتگ۔ نیب ترامیم ءِ ہلاپ ءَ پی ٹی I ءِ درخواست ءِ سرا کیس ءِ گوشدارگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ کہ اگاں نیب ترامیم کیس ءِ سرا فیصلہ دات کت نہ کن، گڑا اے منی واستہ شرمندگی ءِ گپے۔